منو جبتني ساعتين كومبلتاق كوبينكاس بتي ستاتان تاغستن توستينانيس شاغني كتيمشي تسنتي وكوسنين ناسكو قابل كاتاكسونا شاغني كتيمشي تسنتي لانغاغر كاسا جيرسا سيدزانتي زوريت كراشوغانتي اميت سيزكا والتانتي ميديبيني كوباي سنبتو كاسنتا شاغني كتيمشي تسنتي منغست كوميونيكيشن غوداي كاوسا زيغيبي يروشالم جيتانا شاغني كتمشي سنتيدا لانغا غير كسجيخ سيدزانتي زوري تكراشوغانتي اميت سيزيتسكا والتانتي ميديبيني غوباي كاسنتا غوباي داكيلا لانغا شي تكراشوغتا بيجيتاميتو والتارفيو سافيت سمي غاما انداكيلا اغافيس وايميو سادم كنيتيوان كوا قدا ارمجي كاتنس ازب توستاوس اغلغلوتي اغزاتاناو ساسابويكا كوسينغنا سوابال سلامون كاساهون ريبورتي غودا قام جوكي زكوالامبو عسى غودا يوسكي تانكارن زكاما كين سالانتا اسابو ينوي ديبزكو دكما توكين شيلا كاتايسي كچسن زكو عند حساب دا انغدي اي لامين چو تغبار زكو ان تغبار انداري نانا كاناني انغدي امبلكي حغوت زكو اي لامين شيلا زيترا نافطارا ديمكستو چماري زكو عسى انغدي مكربيتا بالكي اسفصامي اكالكي كدتلا سيام غيركس غما ميراتا حسابو ينوغان غداي انت تيونو ليغنونيغي انغدي كلغيزي كيلا شغاري انسي نورو ايكي تنفاتي انسي مكربيتا بالي ويم صاتاو هايلي باشياو لسولام متغما هغوتناتو دتسن يغدي ناوسا ديبسناو كوسنينغنا سو ابالا يزبالم تلاهون ديميكا سلامو غداي امبلا قيسي بيجي ستاوغاتيوخ انخنس سلامس ولاغي يغاريس انتاستن زكونكا ناكي نيجر كسنغدي نو يسوكي تامو مكربيتي ياو سيزيزكا والتانتي غوايناكا كوسناو شاوي اتقالاي سكيتا مدراز كون كودا سلام داس سلماتو غدايدا نشلاني هغداسي هغوات يغون كودا غدايدا كوسنوسي نوجينشي ادر ناوي ولا زكنوا نوجي مكربيتكو يا بلاتكاكي نوسا يستوسا زبيو ساد ادرو في تنغنوني نشيلا مسرينغنا سنشلا ميرانكي اكلاتكاكيلا ناوسا يستوسا لافيناتو فاينغا كايني نوسا بتلاي سنورو غيرك دس غيركو ديا مكاما غيرينيس انغيدا نورو ودناتراكي غيرك خاروكي غيركوكي ولا جيمبلتنا ننساستنسر نوسا ملك توستا ياو سلامو د غداي داكيلا ولا غيرس سوخيز كوياقي سلامو دن ساستنزكو امرار سيباچسي بانو غاتيوي امبلسي على في سيباچس بانو غاتيوي حزب كيلا ان سلاميو سلام يخي سلام زكوني خان زكونو ساستان تخنوجي خسانتي ملكتو فايفنس نصفان غوي غريدين دنگ سدان نيخ شاغني كتمشي تسنتي كوسنينغنا سوچوا غوباي خمبا اتو توابه مهرت غاشوس زكو وقتاي غداي ديس دمكنا غنو غبيتنس اچتنغ كاما زكونكو امبلتا كوبينكاس بتي ايستاتا كوسنينغنا انصاختا ماغياغو غوشكا ችግር ተከንተነቆይ ኒ አዳራጅንኩይ ብቴ ፋያንኩይ ምኖ ግቢትንስ ፋያንኩይ ማባራስካስ ቦታ ብቴ አዘጋጅንግሊ ምንተጋማ ወቅት ስታ ቴርስ ዲግስንደስ ጉድለት ኮና አኒ ሰክልክ ቻንታ ምክርቤት አክታጭን ክሮ ዲያስኮና ቀጣይ ስከለኒያ ምሽጁን ኩሳስታ ሊውክሳ ክል ደመክናና ላንጋሻይ ስክራሶይቲ መሬታ መትዳ ቀሪ ወራትረኛ እንሳስናው ዲስኮያና አኒሳ ዲብስንና ነግስኮ ኩስንና ነግስኮ